Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Nous mentionnons l'orthographe. C'est-à-dire évaluation et remédiation. D'accord? Adin Choufou, je m'évalue. Entoure les lettres finales muettes. Adin Dourou, la chourouf nihaïa, l'if l'akhir, dit le kalimat, muette, yani qui ne se prononce pas, mais qui est une troche. Adna, le chant. Je nous consomme le chant. Had en. يعني T ما تنطقاتش لا لتر مية عندنا هي T لو شون كذلك لو شون يعني P ات اون لتر مية لو ري Z ما كنقولوش لو ري Z لو ري هذا لو شون هو الغناء لو شون هو الحقل لو ري الأرز سيغمون سيغمون مون يعني T ما كتنطقش Sûrement, il y a « haqqan » ou « la bita'kid ». Le « radi », le « radi » « s » ne se prononce pas. Le « radi » ou « dik » « l'ikan du rafshlada »« dik » « l'fjil » Le « trait » Le « trait » يعني « tématn tqatch » Le « trait » ou « l'khat » qui est le « trait d'union », le « trait vertical », le « trait horizontal », le « trait » D'accord ? Le « choix » Le « choix » ou « l'ikhtiyar » X ما كتنطقش لو شوا حد اي شي اكس اللي ما كتنطقش اون فوا اون فوا هي مره اون فوا اس نو سو برونونس با اون ديكتي او لا ديكتي هو الاملاء كومبليت لي مو افيك لا لتر ميت مونكونت دابا حنا غنكملو بلي لتر ميت ناقصه مونكونت لي خاصه ان غا هنا عندنا واحد لا لتر غنكتبوها ولكن ما كننطقوهاش اللي هي تي لو غا هو الطوبه ديك النوع ديال الفئران الكبير ان بورجوا هنا اس في الفيمينا كنزيدو الاو بورجواز لو فخوا يعني البرد الدي Un manchot, c'est un manchot, le bon, le miqad, c'est la souris, le fa'ara, ou le fa'ar, la souris, c'est la souris, ou le fa'ar, le haïwan, ou la souris, la souris, c'est ce qu'on appelle, avec laquelle on fait déplacer le curseur, يعني في PC, je كان نخدمو في l'ordinateur ديالنا, d'accord? Entoure la forme de l'adjectif qui convient. يعني غادي ندورو على l'adjectif المناسب هنا عطينا واحد لو نون نشوفو لو l'adjectif المناسب ديالو على حساب le genre et le nombre ديالو. بحال دابا هنا ديفيل خيوط ولا اسلاك فان ولا فين ولا فين يعني رفيعة رقيقة هنا كنقولو ان فيل دونك ماسكولان بلوريال فين هو لادجيكتيف ماسكولان بلوريال هذا سانغولي هذا بلوريال ماسكولان هذا عندو الاو فيمينا دونك هذا هو اللي صحيح اللي صالحنا حنا غندورو عليه دي روبو انتيليجونت ولا انتيليجون ولا انتيليجون بلا او لي روبو هما ديك الالات ولا ديك الرجال الاليين واش اذكياء ذكيات ولا ذكي هذا في السانغولي كنقولوا ان روبو دونك هذه هي اللي صالحه لينا دي روبو انتيليجون ان كاتشور ان كاتشور كاتشور هو داك سولوي كي اكزيرس لو كاتش ديك السبور ديال الكاتش واش فور ولا فورت ولا فور كنشوفو ان دونك ماسكولان سانغولير غنشوفو لادجيكتيف ماسكولان سانغولير هذا بلوريال هذا فيمينا هذا ماسكولان سانغولير اكري كوريكتومون لي زادجيكتيف غادي نكتبو بطريقه صحيحه هاد النعوت هادو اللي عندنا هنا دي روب سانتيو يعني فساتين فاخره شنو غادي نديرو Une robe, donc somptueuse.
vertueuse. Ça fait un zido s dit le pluriel. Je des robes. Des informations personnelles, yani ma'loumat charsia. Quand on dit une information, yani ma'louma féminin, féminin pluriel. Hadi personnel. Hadi bla ma n'aoudou nksbouha, nzidou la wahed l'el l'khora hnaya. Ou ES. Ça fait personnel. Deux L, ES. Une fille rêveur. Yani wahed l'bint, halima. Quand on dit rêveur, d'abord que quand un garçon, on dit le rêveur. Hadi adna une fille, on dit la rêveuse. Halima. هنايا جو كونسوليد مي زاكي اونطور لي لتر فينال ميت غادي ندورو على الحروف الصامتة كيما ديجا شفنا لو تري تي هو لي ما تنطقش لو سون هو جي الدم بيانتو يعني قريبا بري شي حاجة بري ولا شي واحد كنقولو له اسكو تو اي بري يعني واش نتا جاهز واش راك واجد بري تي jamais s jamais هي ابدا لو غادي كيما ديجا شفنا الفجل s لو كو p لو كو هي الضربه ولا وا لو كو لو فوا الكبد e un robot t une souris ennuyeux x ennuyeux هي ممل شي حاجه ممله ennuyeuse complète les mots avec la lettre muette qui manque نكملو بالحرف الناقص الصامت un matelot t matelot هو البحار un point نقطه t le galop هو le ديك الجريه ديال الشوفال العدو ديال الحصان ان كازا بلانكي يعني شي واحد يعني بيضاوي ساكن في كازا بلانكا ولا اصلو من كازا بلانكا ان كازا بلانكي لو طون الوقت اس ان روبو تي اونطور لا فورم دو لادجكتيف كي كونفيان لا ميم شوز que l'exercice précédent. Entoure la forme de l'adjectif qui convient. Les des femmes chétif, chétif, chétive, chétive. يعني نساء يعني هزيلات. يعني الشكل ديالهم هزيل يعني ضعيفات. شنو غادي نقولوا؟ Des femmes هادي c'est un nom qui d'ailleurs féminin pluriel يعني مؤنث في الجمع. غنشوفوا الادجكتيف المؤنث في الجمع. هذا شيتيف دي فام شيتيف دي رو كروفي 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 لي رو هما ديك الروايد ديال الطوموبيل ولا ديال البيسكليطه ولا ديال يعني لي فيكول اون جينيرال شنو غادي نقولوا كروفي هي يعني متقوبه تقبات له بشي حاجه كروفي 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 كنقولوا اون رو اون رو دونك فيمينا pluriel on قلبوا على féminin pluriel هذا سميتو هذا masculin singulier هذا masculin pluriel عنده الاس هذا féminin هو عنده الاو ديال féminin وعنده الاس ديال pluriel دونك هذا هو اللي غادي ندوروا عليه écris correctement les adjectifs des voitures neuves يعني سيارات جديده شنو غادي نديروا لها غتولي des voitures neuf v v e s neuf une route sinueuse يعني واحد الطريق معوجه ملتويه نقولوا une roue une route sinueuse يعني ملويه فيها الفيراجات دو بو زابي هنايا ابي يعني masculin pluriel هادي بو شنو غادي ترجع لها بو او ا او اكس دو بو زابي باش كتلاقى اكس مع ا
هاد الاش ميات ما كتقراش اكس و الا كنقولوا لا زو دو بوزابي. تفهمنا؟ ندوزو دابا كوم دابيتود لا غري دوتو ايفالياسيون. كتكوشي لا كازوي هادشي كامل راه حنا درناه. جي اونطوري لا فورم كوريكت دو لادجيكتيف. جي اكوردي كوريكتومون لادجيكتيف. صافي يلا مي شيغ زيليف هكا نكونو سالينا لا سيونس ديالنا ديفالياسيون كونسيرنون لورتوغراف. Bonne chance et à la prochaine séance, inshallah.